گدان ٹی وی تران ورگ چارو کنم میں پر مہرین سلام سربت شرفمند شما ہر جگہ ہر کجائے چھمے زندبان مدام وشیانی امباز امبات مرچی میں گپ کنا بلوچی تامورانی سر بلوچستان بانوک بلوچستان بانوک ایک نوکی تامور کے بلوچی دنیا تہا ہے کہ بلوچی فلم انڈسٹری ہے کہ بلوچی فلمی تہرانی تہا آئے گئے کسی طرح بلوچی جوان ازم کار کے بلوچستان تہا ایک میں نامی ازم کاراں وجہ سرفراز محمد وجہ عمر کیا ہو بی بی نسیمہ ایک آرستانی تہا کار کرتا ای سرحال بلوچستان زالبولانی چپ چاگرد گردی ای سرحال بلوچستان جنی آدمانی امپاور کرنے کے ہاترائیں اسی سر مرچی میں گپ کنا مرچی میں ہمیں سرحال کے بلوچستان بانک کی اسی سر میں گپ کنا کہ بلوچستان تا فلم تنگ کھجا سربوتا اور بلوچستان فلم یا تام اور انگتا تک یا کہ ما پروفیشنلزم میں نمگا چینچو حد تک شوتگاں یا روگاں ہاں آیا بلوچی فلم انڈسٹری یا کہ بلوچی فلم انڈسٹری اگر نیستیں گوڑا اسی بلوچی فلم انڈسٹری جوڑ کرنے کے ہاتھ بلوچانہ چھ کنگلوٹی اور مستریں جستشیں کہ بلوچی فلم یا کہ بلوچی صوت یا بلوچی میڈیا بلوچ ازم کارنا انگتا تک پرچہ لاپ دے گا نہیں ہمیں راہ شوہاز کنگ یا کہ ہما کارانی نبوگے سبب چیاں یہ سرحال سرمو گپ جنا مروچی میں سرحال بلوچی تامور بلوچستان بانک کیشی کارستانی تہا شرطریں کارست کے مین کردار کرنے گئے وجہ سرفراز محمد آہوں میں مہمان ہیں وجہ رائٹر اس فلم میں اور ڈائریکٹر کے وجہ شاکر شاد ہیں آہوں میں مہمان ہیں ما اس طرح گپ کرنے بندہ تھا ما منت وارا شمع وجہ سرفراز وجہ شاکر صاحب کے شما آختی میں دیوانہ بندہ تما کنا شاکر صاحب طرح چھی کہ ایش بلوچستان بانوک ایک حالاتنی مطابق کا بیچارے مرچی کے زمانہ کا بیچارے چونا دنیا تھا ایک موومنٹ جونز ایک سوال ہے جنی آدمانی بابتا چونا بلوچانی وہ مردین و جنین آنی سر لگت مال بے گئے بلے چونکہ جنینانی امپاورمنٹ سر ہے مرچی باندھ بادیں ڈسکس بے گئے ہمیں سر حال سر تو فلمی کشتگا ای اسکرپٹ تی ذہن چون وقت ایش تامور دیما آرگے تی مقصد چیئے شاکر شم صاحب بنیادی گپ پیشیں کہ تے منتوارا کہ تمہارا توار پر جتا دیوانہ باردہ تھا چونہ امپاورمنٹ بزاں کے جنی آدمانی خود مختیاری گپا مکنی وت مستری گپا کنی گوڑا مارا بلوچستان یامو کما زالبول کے آہاں پولیٹیکلی اور چاگرد حوالے سے سیاسی یا کہ سماجی حوالے کنٹریبیوشن داتا اور کنٹریبیوٹ دے گا کنٹریبیوٹ کرنا گیا آہانا گیر آرگے واسطہ آہانی کتگی کارانا پیدارا گھم علمی ہے ما ہر وقتا یک نگیٹو پرسپیکٹیو دنیا پیدارے کے بلوچ چوش پسماندیں بلوچ زالبول چوش پسماندیں بلے بری بری مارا شرریں انچے نگیٹو سے علاوہ پازیٹیو چیز بھی ظاہرہ کہاں اما زالبولن کے آہاں کار کتا کار کنگا آہانی یک خوبصورت یا شرریں دروشوں میں میکرا موجود ہیں شرریں کیا سیا ماں خیالت کے ماں پرچا انچی بن گپی سر گپ مجنا کہ مارا مایوسی نہیں مگا مبا بلکہ ہمارا نوکی راہ پیش بداری بلکہ ہمارا جھیڑک بھی فرمائی واقعی میں کہ رہی پہ بھی مردوں بتگا آستا کہ امپاورمنٹ نہیں مگا اتکگا امپاور ہانا چوشی میں ہر وقت اما پیدر کے اما طبقہ کے دبے تھا اما مظلوم اما اپریسٹ طبقے پیدر کے پرچا کوشش بکنی ایوڑی انسان میں چاگردہ استا میں تگا استا میں اس نے آرگنائزیشن کو آوارا آہان یک دروش میں پرچا پیش مداری تو مانا خیالت کا کہ میں یہ پہ میں بنگا پیسرا یہ وڑا گاب جت کت کنی جی ما اش کارست کے کجا گردی یا کہ ما کارست چپ چاگرد قصہ چیاں کہ چین طرح بحثبوتا یا گبوتا ہے ما ترنتر جس کنا سرفراز تو میں بلوچی فلم انڈسٹری ہے کہ بلوچی فلمانی کے نام آگے گوڑا سرفراز نام علامہ گیرک بی کے ایک جوانے مطلب بلوچن تو گوشے کہ وہ سپر اسٹار انیتا ہے تو زانک بے تو بعد فلم انیتا کار کرتا تو پیسرا ای فلم تہا تی تجربہ چون بوتگا سرفراز اسی تا نوکیت چیا اسی تا نوکتریں اچھا یہ ریلیز بیگا چھ بعد ظاہر بھی کہ اے چکر نوکیت شتو کاست شاکر شاہ دا بعد محنت کو تا ما یہ کارستان تا گوننگو منی وقتا وش بکتی ہے اور باقی سے کہ گچین کو تا شادہ لاتے مکران اندے درائیں آرٹسٹان زرتا انتا اللہ بخش اور انتا عمر کیا ہے انتا
منی پیمنک ناچیزه اور پدا ارمان اکبر ای مدرو شاکر شاد ای فلم تا یہ قصه تا یہ سوچکاری امبرائیا ما یہ صفائییں پیسرا تو بعض فلمانی تا کار کرتا کہ آ فلم دیگا سرحالانی سر بوتگا چوشکتی و گوستگی فلم کہ ولو چوما چاگرد سرحالانی سر بوتگا ای فلم کمو چو نوکتر رنگا جی ای جی وڑا یا اسی تہا ایک کسی کے عمر کیا بوتا تو گمائی پیسرا کار کرتا بعض انتی تجربہ بوتگا یا کیا دگا نو اے فلم میں تھا بی بی نسیمہ یا کسی کے اولی کارستے کیا یہ اولی فلم ہے نوکے مرد میں اور گنتو ہوں آئی اولی کار ہیں کہ تو گمائی کرنے گئے ترہ گمائی کار چون لگ گئے ایا ترہ مشکل لگ گئے یا آسان لگ گئے نه انچو سماویت کے 2000 سے مات کہ منی وفات بیتا پدا ماسی وتی مات نسی میں شکلا پدا ماتی ہے سابا ظاہر بیتا ماتی بیتا ما دروچا کیمپ کو تا یہ علاقہ دی دروچا پمنا بلکہ پورے ٹیم میں واسطہ یک ماتی بیتا اور ایک اپا شاکر شادم زام ممبیزانا اور ما یہ واسطہ خوش آمد نہ کریں کہ ڈاکٹر شریف ایک اپا بیش کو اور پدہ گل بھی کہ منی مات سرپرادے بھی ماتے یا کہ شاکر شادے نا آپ پورے بلوچ راج ماتے اور مارا سیکنڈ آتے گئے میں وصل افزائی کو سکے مارا چو مطلب سماوی تک میں واقعی یار کیمرہ دے منے بلکہ حقیقی یک زندگی بیان کرنے گئے پیغام دے گئے کیمرہ بس بہانے ماوتی جند احساسات آنا قید کرنے گئے جی شاکر صاحب تئی نے مگا کہاں یا کہ کنچش کے سرفراز گوشت میر جس کو بی بی نسیمہ بابتا تو بی بی نسیمہ چیا مطلب تو سلیکٹ کو آئی غرضو آیا بلوچستان بلوچانی تہا جنی آدم زالبول نیستا یا کہ تر ہمیں کیریکٹر ضرورت تھا یک جستی ویشیں دومیشیں کہ تو کیریکٹرانا یا کارستانا ازمکارانا کجام میرٹ ہے بنیاد ہے یا چون تو چوز کرتے گا یا سلیکٹ کرتے گا یا چونے تگا کیسے کین دم منا کیوتی پربندان دا ای ظہیر وار اندلا کیوتی بچکندان دا تو ماسی نسیمہ یا مات نسیمہ میں واسطہ یک سکین ہے اسپیشلی منی آترا ماں ہمیں جیڑا گائتا کہ مائی تامورا جڑ بکنا یک انچی کارستی مان بکنا ہوتی فلم تہا کہ آئیے یک یہ کتا لتی انچی کار کتا بلوچے آترا اور گوستے کی سالا یک انچی واقعہ ایک چی حادثہ ہے کہ میں سرا کب تگا تو ماتے ما کردار کے اودا دی گوڑا ماں باز متاثر بیتا اما وحدہ ما جیڑت کے ماتارا ما علمہ ہوتی تاموری تو کا کار بگران اور منی مستری واہک بکتا کہ میں ماتا کار بگرا ہوں ماتا کار کتا اور ماتا باز شوقی وڑیا کار کتا باقی کارستانی گچینے آترا ماں ہم انچو جیڑے تا کہ کجام کارستے کیمسٹری کو دومی کارستے کو ماں نزدیکی کا کجام کارستے مزاج و منی اسکرپٹ مزاج کو چچو نزدیکی کا آہانی گچین ماں ایرانگا کتا نی کیمسٹری چارتا چشکے اللہ بچ کلی پہ اور ارمان اکبر ہمیں وڑا سرپرز محمد عمر کیا ہے موادی کی عمر کی ہے کردارہ لکھا گا بوتا اور سرپراز محمد منی دماغاں تو کا چکر رگا بوتا کہ سرپراز ہے عمر نزدیکی باز شوق کی وڑی ہستے باز شوق کی وڑی کار کو تک وستے کی تامورانی تو کا تو شنی گچین کرنے کا مانا شو بازی نگیگی نیت کا پرچا کہ ماں پیسرا جیڑتا کہ مانا یہ مردم کارگرگیاں عید روشما کارگرگیاں بلوچستان بانو تعمر منی واسطہ ایک نوکین تجربہ یا اسی کہ چونایا و ہرچ ازمکار بھی یا کہ ہرچ ڈائریکٹر بھی آئی نوکین کار آئی واسطہ نوکین تجربہ با اور نوکین چیلنجزانی آئی اس نے دنپان بہی تو آج چوال تک کامیاب بھی پر تعمر آئے گا پت کستے چاروکانی رسپونس آجے کستے معلوم بھی کستے یہ ڈائریکٹر چیچو کامیاب بھی تھا اور من بلوچستان بان کے تہا ایز اے ازمکار اور ایز اے خاص طور پر کسی ایز اے اسسٹنٹ کار خدا تو منا سر شاکر شاہدہ کستے اسسٹنٹ واسطہ بچتا اور قسم کی ڈائریکٹری تو ماں دوینی مگا وتی جوت خدا چوک کستے ازمکاری ماں کنانی پیدا کی بلے جو کہ اسسٹ کنگ یک تعموری ہے منی واسطہ ایک مزنے چیلنجی ہے اور مزنے
یک کسی تجربه یا پرچه که ما این سر پدتین که اسیستنت سرا ذمہ داری چیه تام آیا چکا ذمہ داری سرا بھی پورے فلم میں بوجھ آئیے سرا بھی جو کہ اس نے ڈائریکٹر کس نے سکباز سپورٹ کرنا گیا منا دوران شوٹنگ اور آئی وتی کار کرنے کے انداز یا تو ما ہر دو ہی نہیں کہ اس نے اما اور بیگا اور ما کوشش کو کستے ڈائریکٹر چرنگے تعامر لوٹی روما چرنگا اس نے فلمیں اور آئیے کستے دماغے تہا چی نقشہ ای رہیں کستے بلوچستان بان کے تعامر جوڑ کنگا اور خارستان چی حد تک کارگرگا کامیاب بیتا آرامو کے زمکار دل وائشی کے زندہ تا وتی ازمی زندہ تا شوقی لاتے اسکرپٹر چوائس بگنتے تو من ہمیں وش نصیبن تا یا وش نصیبیاں اسکرپٹ بلوچستان بانوک سر شاکر شاہدہ کے گو من ڈسکس کو تگت تو یقین بزن ایوک ہمیں دوئیں لفظ سربر سرحال کے مندیس تو من اسکرپٹ وانگا بغیر آو کن منا اٹریکٹ کو تی دوئیں لفظاں ای دوئیں لفظاں من اٹریکٹ کو مجبور کو کہ من ای فلم میں باہر بیوا بلوچستان بانو کے من کا وہ جندے ایکسپیرینس شیئر بکنا اباؤٹ بلوچستان بانو تعمر تو یقین بزان کے شند کے ای صحیح روچ منی واسطے یک ادارے بتا من سما کو تک کہ میں انسٹیٹیوٹ یا ادارے وانگا صحیح روچا تو یک ماحول شاکر شاد صاحب داتا بیتا ہمارا تو ازمی زندہ کہا من بعض تھیٹر کو تک بعض فلم کو تک من کدی بھی ایون نروس فیل لبی تا کدی بھی من نروس نبوتا تو بلوچستان بانو کے سیکٹر سر شوتا گا یقین باور بزان ماں سک نروس بوتا گا یک سبب یہ بوتا کہ لیجنڈی آرٹسٹ آوار بوتا گا جو عمر کیا ہے اللہ شریف سرفراز محمد وڑے آرٹسٹ آوار بوتا گا تو دو مہینے میں کہ سر شاکر ہوتی کارا وہ سکباز مخلص ہیں آئی باز سن چستے ہوتی کارا بابتا تو آپ کو اسٹریٹ کم سکتے مرد میں تو ای وجہ من نروس سکباز بوتا گا اور مستری نروس بوگے سبب یہ بوتا کہ لفظ فلم بلوچستان بانو کے تا اما وڑا کے اسکرپٹنگ بیتا اما وڑا کے لفظ لکھ کر بیتا گا اشانی ادائیگی منی واسطہ ارزان و آسان نبوتا تو سب گران بوتا من ای محسوس ہوتا کہ ای مبی منی ایکسپریشن دیکھنے میں بروا لفظ دیکھنے میں بروا ای دوئے نیاما ما وطا کشتے کے جوت کو تا یک منزل سر بوتا یعنی چاروں کا ڈیفرنٹ کرتے کہ آج چیوڑا مارا گندہ چیوڑا مارا چارا بلے ماں ہوتی جو تو کوشش شردے وڑے کرنے میں کوشش ہوتا کہ اسکرپٹ اکا دا بکنے جی شاکر صاحب چونا انچوشما گپا تام سرفراز جست کرتا ہے جندے تجربہ ہنی باوتا کہ نوکی انچوش ترا مساری ہے گوش چونا تو ترا کجام تو ازمکارنی حوالیا یا کہ فلم شوٹے حوالیا کجام کار یا کجام کیریکٹر یا کجام ڈائلاگ کے شوٹ کرنا آتی واسطے گرانتر مشکل اور جنجالا بالکل ایشت کے ماں تی شوٹے اما کے پلان جوڑ کتگا شیڈول جوڑ کتگا گڑا آئی پیما کے مارا ایک شارٹی لانچی تو کا زور گیا نیما استے نالینٹا شوٹ کرنے گئے نالینٹے کرو گورا دریا استے گڑا اسی کپر رو گئے نو کپر اسی بیا کے وہ دا استے انوسی زورگ لوٹی نو ماں جو جیڑا گایا کہ انوسی میں بگرے چو اور انوسی گرے کے واسطہ یا خود روچ لگی در وقت پی ماں چو ٹینشن ہاں کہ یہ لانچ تو کسی نے مچوں بگرے اچانک مولداد نامی مردمی استے کہ شوڑا لانچ مگا ماں بھی دیگی جا گئی بی جانا چون نہیں اور ماں کو ٹھیک ہے مجھے مولداد تی مشورہ بھی ٹھیک ہے گوڑا ماں گرت ہوتی لوکیشن آرہ چینج کو اسکرپٹ تو کا رد و بدل کو پدا ماں شارٹر دیگی جا گئی سو ای پمنی واسطہ فوراں چینج بوا سچویشن اس مطابق کم مشکلہ پرچہ تو سچویشن کے چینج بو ترہ ڈائیلاگ چینج سچویشن کے چینج بو ترہ گپ چینج کرنا کب ترہ کتاب کرنا کب مولداد ہمارا بہانہ گھس گئے اسے وہ وتی اسکرپٹ چینج کریں مزہ دا تو انچو سے سرفراز منی گپ بدما برشاد ترہ وتی اسکرپٹ گوما انجوائے کنک مزہ دا انجوائے گوشت انگریزی تو کم باز فلم میں بلوچستان بانو کے بابت تکم سرپدی بدے ترائی فلم میں تتائی جندارہ درسن چگیشتر چی کجام کارست زیادہ متاثر کرتے ہو من اولی دمی سوالہ پیسرا جواب دیا کہ کجام کارستا منا متاثر کتا منی دراہی کارستا متاثر کتا میں یکی نامہ بگیرا ہوں یکی گا مگیرا ہوں چو نائنصافی با خدا
भले हमें के गोंडू फरियाल Mangrewa. हमें के गोंडू Shari. फरियाल नामे फरियाल सकीदात के माँ अवली रद्दी दुर्ता कार बंदगायतन ने एक कस्ते अंची गोंडू के कभी के का और ಈ ಗೊಂಡುವ ಅಂಚುಷ್ मतलब एक्सपीरियंस नेबुता इशियारा इशर म गोष्ट चुश बेकांश अमावड़ा कोता डायलॉग कोती अमावड़ा याद कोता एक दो शॉट अंची मारा दे गए कि मैं छम बकायदा अर्स बिता हालांकि भला सीनियर आर्टिस्ट मारा गोने था तो ये गोंडो मन सक मुतासिर को मां ईमानदारी को मशगा मतलब मन ये उम्मीद नहीं नबुतगा कि गोंडो ये भला ही अजीम आर्टिस्ट आनी धीमा छू एक्ट का मनी ये मतलब उम्मीद आचे डर बुतगा ये गोंडो छू एक्ट पीदा ये मनी वस्ता भला एक मुतासिर को नहीं कामल या और दुम्मी आर्टिस्ट वशिकार को एक सरफराज हाँ सर बलूची फिल्मा या कि बलूची तामरन त मा चारा चोना मा ना दुरा बलूच हर एक की भी सरफराज के नाम चारे गड़ो मतलब स्टार अनिता एक शर्रे नाम के आ दुराएं बलूच आरगो शर्रे वड़िया गो दिले हुब चारन तो आई फिल्म नी वदारीगा आया सरफराजी जिंद के फिल्म नी वदारी गए आरे कोजाम कारस दोस्त भी कोजाम एक्टर दोस्त भी वशी जुस्ते अरे मना उम्र दोस्त भी उमर किया है तहा हमा मना कुजाम उसके बाद दोस्ती उमर किया है तहा हमा कुजाम हुनर या सलाहियत या काबिलियत या टैलेंट या जिताई हंसते के तरह दोस्त भी तो शमई वजह च उमर किया दोस्त दारे अच्छी वजह परचा सही मर्च में मर्ची एक राजी गप्पे गुशाम जी जी डॉक्टर अनीफ शरीफ गुशी के मन उम्र किया शागिर्दा एक्सेप्ट करें आओ एक्सेप्ट गोश्तगे करें अगर गोश्तगे आओ हाँ पता उम्र किया गुशी के मुसफरा तो शागिर्दा एक्सेप्ट करें और इसी वजह से कि मना पदा उम्र किया दोस्त भी ये होगा कि उम्र किया कभी भी नक्शी के मना डॉक्टर अनीफ मना सकता या माँ सरपरा सकता अर्कस दोमिया चेक गए मतलब दो जो देगा यक जगह ना कि ये फिल्म में शूटिंग शुमारा चिंचो रोज लग गए और तो अच्छी स्तर पर बे कि बैसी ते फिल्मकार ये फिल्म बलूच इंडस्ट्री या कि बलूच चागिरदार चे सी तुर नपदात करत का ಈ ಫಿಲ್ಮ್ ಶೂಟಿಂಗ್ ದೋ ರೋಚ್ ದೋ ಶಪ್ ಮಾ ದೋ ಶಪ ಇವಸ್ತ ವಾರ್ ಕನಗಾಂವ್ के मा पदा मा दो शपा नेस्ता वार को ता जेडता लबजता बांदा चिकनिगी तो आ ले जेडगा लबजगा मा हम कारे ठीक है ना और मा उषा के दो शपो दो रोचा मा शूट कोता कार कोता गा मा याक साथी अभी अंचु फ्री ननेश्ते गे पूरे या ग्रुप पे बुता या कैंप पे बुता मा उदा उस्ती जेडता प्लानिंग कोता दुराई चीज कोता गा दुम्मी का पता है कि ये फिल्म बलूच सेनातारा स्त्रियारा चित्पे में सितो ना पिना मन गुशा ये फिल्म अब तारीफ ना कना गा ये फैसला या चारों को ती मत का और फिल्म इंडस्ट्री संगत कना मैं अमा फिल्म साच के मर्ची बांधा कार का नगाया नी कार सक्शो का नो डाउट बेहतरीन भले भले माँ या बर सद्दा गुशंगो आ राय शूनी ये फिल्म एक नोकी राय शूनी यक नोकी राय बुंगीच का मर्दुम इने मगा तवज्जा दिया मर्दुम के इने मगा तवज्जा दिलगुश देगा बिंदात करना तो बिजा मावती मकसदा मोती मोल मुरादा सोबे ने मन अमी सरपत बाग के इस्ते ई तामुर मैं तामुर साचानी तू का यक सोरपुरी यक गप्पी बुंगीच का बस वशकार कुता ही तामरे तो का उमराव सरपत और पास बेहतरीन अंदाज है ये कार को था माँ एक्साइटेड मत कि फिल्म में बलोचार सर भी बलोचती कमेंट सब था जी मारो वदा रहे हैं फिल्म में कि कदी कहते हैं वो मर्ची की निखिला प्रोग्राम दा असर भी शुमा मिन्नतवारा वजह सरफराज मोहम्मद तई और वजह शाकिर शाद के शुमा आहते और मैं हमारा शरफदात और बलूचिस्तान बानो के तामर के शुमा शेर जोड़ करते इसी बाबत तो शुमा हमारे चारों कोशकुनों का ना सरपदी दाता मिन्नतवारा एक बरिश में चम साहब तई हूँ मिन्नतवारा माँ कि तुम्हारा वक्त कश्ता हो गप जिता हो हमारा गप उतरान करने के मौका ही दाता सरप्राइज मुदाम या गप्पी मारा जांग उसी के इससे शूट हुआ खत्म बु नमोती लोग आरामने भले माहौल मारा सक वशपुते माहौल खत्म मबुते माँ भी अंचो को शक्यों के इंट्रू है सिलसिला गप उतराने को तो दीवान पानी खत्म मबुते चुशके वक्तारा रहोगी हैं हर चीज़ ना बहगी हैं तई हूँ मिन्नतवारा जी सलामत बात है
وجنا سلام باتیں. پتہ وجہ تو ہم شما آوارا بل ترا اولی بریں ایز میزبان گند گئے تو بعض خوشی بہ گئے کہ طرح ایک چینل یا ٹی وی یا پڑتی وڑتی اصطلاحتے معلوم کیا تی مردم طرح دوستدار چینل دوستدار اور مرنیم گچم شاد پیمے پیغامے پیغام نے بلکہ شاد پیمے اس نے ایک حوصلہ ہے کہ اللہ پاک دیو ترت تی ہمیں وڑا پروگرام سرجم بیدارات سلامت پتے وجہ تو میں تی محنتوار کے تو ہمارا وتی پروگرام تا عزت دات منت اور وجہ سلامتی شمع جی شرمند شما اشکن گئے تھے چار گئے تھے میں گپ کرنے گئے تھا بلوچستان بانو کے بابت ہے کہ بلوچستان چاگرد ہما بانو کے آپ پیسر اوت امپاور ہیں بلے ہما پاور ہما اسکل کے کار بندگ نبا یا کہ یعنی سربر چادر دیکھ بوتا یا کہ دیگر نقاب دور دیکھ بوتا یہ آترا کہ بلوچستان مردین بھی کہ جنین بھی تھے بلوچستان وط یک چیر دستے یک راجی بلوچستان جند بنکی حق یک انسانی زندگی ہم مردین رسک نبے گئے ہیں یہ زمانہ تک بلوچ میں اسٹون ایج نشتہ کہ دنیا بستو یکمی کرنا ہلاس کرنے گئے تو ڈیجیٹل زمانہ کے تہائیں گڑا بلوچ جنیادہ میں ہمارے اسکل یا ہنر چطور دیما گندگا ہاتھ کرت کرنا کہ آئینی دیما مزن ریاستی دیوالاں کہ آ کرنا چاہیے بلوچ پشت پدے کہ بلوچ اوبا دے گانی دیما اشتا تگا بلے میں جزماں کہ میں ورنہ میں ازمکار میں زانتکار میں نبشتکار مروچی ہما راہ شہاز کرنے گئے ہیں اور ہما پروفیشنلزم اور ہما اسکلا شرنگ بڑے کار بندے گئے ہیں کیا بلوچی ازمارا بانداتے یک شریں روشنائیں بانداتے داں گومی داں کا مروچی دیوانے وحد پاس آثر بھی گون دیمے مرا زندمان وشبہ